Aan het einde van de 19e eeuw staat Palestina nog onder heerschappij van het Turkse Rijk. Er woont een Arabische bevolking van 600.000 mensen, meest kleine boeren. En er wonen enkele tienduizenden Joden. In Europa leven de Joden geïsoleerd en rechteloos. Ze wonen als paupers in aparte stadsdelen. Ze zijn uitgesloten van de meeste beroepen, behalve enkele vrije beroepen en de handel, waarin een bevoorrechte minderheid het tot een zekere welstand heeft gebracht. Het opkomende industriële tijdperk wordt geteisterd door crisis. En de maatschappelijke spanning die daardoor ontstaat, wordt door de regeerders afgewenteld op de Joden. In deze verhoudingen kan er een klimaat van anti-Joods geweld ontstaan, waar vooral de kleine man het slachtoffer van wordt. Terreurtochten tegen de Oost-Europese ghetto's vinden in 1903 hun voorlopig hoogtepunt in het uitmoorden van het Russische dorp Kishinev. De terugkeer naar het beloofde land, tot die tijd vooral een religieus idee, wordt voor het eerst gezien als een uitweg uit de angstaanjagende Europese werkelijkheid. Maar in het beloofde land wonen al mensen, sinds enkele duizenden jaren. Zuid-Libanon, aan de grens met Israël. De Libanese boeren worden er dagelijks gebombardeerd door de Israëlische artillerie. De regering beschermt ze niet. De belangen van de Libanese heersende klasse liggen elders. من كنا من بلش الليل اللي طلع شي 2000-3000 ضرب كل الليل هو تضرب اجى الطيران بالليل زدتوهم بعلب بيكونوا معلقين فيها وبيكون فيها 25 وحده بيكون فيها 25 وحده وهذه بيفلتوا منهم لبعض منهم بفقع منهم بيضل هاو بيضلوا اللي بيضلوا بيفلتوا بس يفلتوا بيكون مثلا واحد بيستحليهم بدي يلعب فيهم او بدي يجيبهم وبتفقع فيه بس هون بيكون في لها كبسونه هاي الكبسونه طيران يعني صار 3-4 مرات جاي زت منهم هون وفي واحد كمان اجى قام فقعت فيه انه بالكعب يحصد طالعه بين الحشيشات تبعه وفقعت فيه وكان مات وديلوا له متكون السياره واخذته على جدالي عم رجعيه على المستشفى
Een Israëlische legereenheid is de grens overgetrokken en heeft 4 Libanese mannen in hun huis doodgeschoten. لشهدائنا الأبرار المجد والخلود للشهداء علي وعبد الله وفلاح شرف الدين المجد والخلود للشهيد محمود قعيط هؤلاء الذين قالوا لا نسمح للعدو الغاصب بانتهاك أرضنا استخلصتوا بنتيجة أننا كلنا جبناء من أعلى رئيس فينا من أعلى مسؤول فينا في هذا البلد أنه جبان لأن من يلاعب الكلب في عيد رأس السنة ولا يهتم بكم هو أجبن من جبان وهو أكثر من كلب أيها الإخوة سأقول الحقيقة واقتلوني ومن لم يكن معه سلاحا فهذا سلاحي سأعطيه إياه اقتلوني لأني سأقول الحقيقة الحق عليكم أنتم لأنكم تسكتون عن المطالبة بحقه يا حبيبي يا خي يا محمود يا منصور وإلغاء حالة الطوارئ القائمة في بعض مناطقه كما يتوجب بناء مدارس وثانويات جديدة والكف عن سياسة القهر والتشريد والانتقام كي يتعزز الصمود الجنوبيين خاخ يا خيي وفي عيوننا ما يتعارض للحنين من هون ده جندي اسرائيلي واقف مطرح ماني واقف هون فتح الباب نحن كنا واقفين ورا بي عم نشوف شو فيه برا طلع جندي اسرائيلي قال المجموعه واقف برا قوس بي هون ما عرفناه بشلناه بعدين من تحت الانقاض اخواتي اللي تانيين استشهدوا جوا انا كنت بيناتهم نصفوا البيت بينا نحن 45 دقيقة على الأمين هذا الشيء اللي صار كل إنسان عربي بنادي بالأمية العربية بالقضية العربية بأرض فلسطين اللي ضاعت من شعبها وحق الشعب الفلسطيني بالعودة لأرضه كل إنسان بيكون محارب من قبل الإقطاع المولود ومن قبل العدو الصهيوني المغتصب أرض فلسطين فنحن من المؤيدين للعمل هذا De Palestijnse commando's zijn de enige verdedigers van het gebied. Daardoor bedreigen ze de macht van de feodale heersers in Zuid-Libanon, die met hun privélegertjes de arme boeren onder de duim houden. De boeren van Zuid-Libanon zitten net als de Palestijnen tussen twee vuren, Israël
en de rijken van Libanon. Anderhalf uur rijden van de Israëlische grens, Beirut. الله لا ينجحنا اللي بيعملوا فينا هاي عضون بصوابيت لو قد بصوابيت ما كانوش بيعملوها يا عمي الغرز قالوا ثلاثة اثنين ونص هذا الشهر بهذا الشهر مثل هيك Westerse investeringen de Arabische wereld binnen. Van hier vloeit het nieuwe oliekapitaal naar het westen. Om het zakencentrum heen liggen de sloppen die niet delen in de winst. Die gordel van armoede slingert zich door alle Arabische landen. In deze tegenstelling tussen bezitters en bezitslozen zijn de Palestijnen de lont in het kruidvat. Ze weten dat ze alleen kans op terugkeer naar hun land hebben bij een samengaan van alle bezitslozen in de Arabische landen en in Israël. Alleen zo kunnen zij hun toekomstbeeld verwezenlijken, waarin de westers georiënteerde staat Israël kan worden vervangen door een democratisch Palestina waarin Joden en Arabieren samenwerken. Dit is de Palestijnse opvatting. Geen wonder dat ze door de heersende klasse als een groot gevaar worden gezien. Ze moeten onschadelijk gemaakt worden. Denk aan het bloedbad in Jordanië in september 1970. De beschietingen van de kampen door het Libanese leger en de aanvallen door de uiterst rechtse Libanese falangisten. قبل ما تقوم الثورة حياتنا كانت حياة بربرية. أول شيء مع الدولة اللبنانية كانت ضاغطة علينا. أي نعم وبعدين بالمسألة السكن يعني ما كنا حرين بالسكن نقدر يعني الدواب البغال ما كانت تسكن سكننا بس يعني احسن شوي صار عندي امل معلوم صار عندي اقدر اعمر احب السلام واسكن مثل الانسان يعني كانت حياتنا من فلسطين كانت حياتنا ممتازه ممتازه كثير كان في منه ناس عندنا تعيش على المواشي تعيش على المواشي في ناس عندنا كانت عايشه
الزراعة. زراعة. أي نعم. مسألة العامل هذا كان عندنا بأول شيء كان بسيط جدا يعني مش عامل يعني، ولكن العالم عايشة معيشة على مهلها، معيشة يعني حياة ممتازة بكل معنى الكلمة، ما في حاجة ما في شيء، الخير داملها دمل. كانت الناس تيجي من برا من جميع البلاد الخارجة فلسطين وتعيش في فلسطين، كانت تيجي من برا من جميع البلاد وتعيش في فلسطين، لأن الخير اللي كان موجود في فلسطين ما كانش موجود ببلاد. حياتنا بفلسطين كانت يعني ولا أحسن من هيك، حياة طيبة وحياة ما فيش أحسن من هيك. وإجتنا العدو الإسرائيلي نكد معيشتنا ونكد حياتنا وما عدناش نقدر نتحرك ولا بأي شكل، فبلشوا بالضرب بلشوا بالأهانة، إحنا نقدرنا نطلع من بلد لبلد. جينا قعدنا شو حياة صارت هون يأسة وحياة ما عجبتني أنا من شخصية الناس، مش عجبتني ولا بشكل يعني الحياة هون. أي مثل ابني أنا يعني مش عارفيت له بالأرض ولا هو بالسماء. نعم عارفة عنه أنه بطل وشاب جيم وطالع يدافع عن وطنه، وطالع لو مهما كلفت الأمر لو استشهد مش عيب، إذا استشهد هو ممكن يرجع أخوه على البلد، إذا استشهد أخوه ممكن يرجع أخوه الأصغر منه، يمكن واحد من عائلته يرجع ويعيش بوطنه بكون هو مهد للطريق. أنا شفت هذيك البلد وشفت هاي البلد، نعم عشت باليأسين بس هو عاش بيأس أشد مني، هو عاش بيأس كل وقت حرب وتشريد ونقل من بلد لبلد ودولة بالمعمل تقاتله بكل مطرح متضايق. أنا يمكن عشت يومين ملاح بفلسطين، بس هو خلق هون مشردين كل واحد في بلد، هاي مش حياة. حياة لما بروع بلده ويقعد بلا أكل. Tegen het einde van de 19e eeuw ontwerpt de Weense journalist Theodor Herzl het plan voor een Joodse staat en sticht hij de internationale Zionistische beweging. De Joodse staat, zoals Herzl die zich voorstelt, is een aangepaste versie van de Europese burgerlijke maatschappij waarin hij zelf leefde. Dit is het plan dat wordt voorgelegd aan de Sultan van Turkije, aan de Duitse keizer, aan het Britse koloniale wereldrijk en aan het tsaristische Rusland.
De Joodse staat wordt een factor in de concurrentiestrijd tussen de grote mogendheden. De strijd om de beheersing van het oosten, de koloniale handel, de beginnende jacht op de olie. In de Eerste Wereldoorlog stort het Turkse Rijk in. Engeland doet nu de beslissende stap. Het belooft het land van de Palestijnse Arabieren aan de Joden in de Balfour-verklaring van 1917. Na de verovering van Palestina krijgt Engeland het mandaat van de Volkenbond met de opdracht een Joods nationaal tehuis te stichten. Nu de Joodse immigratie sterk gaat toenemen, ontstaat er verzet onder de Arabische bevolking. De klasse van Arabische grootgrondbezitters en geldschieters profiteert van de verhoogde vraag naar grond die door de Joodse immigratie ontstaat. De kleine boeren worden verpletterd door de steeds hogere rentes en velen worden van hun land verdreven. Geleidelijk wordt het economische leven door de Joodse kolonisten overgenomen. In 1936 zijn de omstandigheden van de Arabieren dermate verslechterd dat er een algemene staking uitbreekt die 6 maanden duurt, ondanks een zeer harde repressie van de Engelsen. Toch zijn de Engelsen geschrokken. Ze zijn bang hun gezag in de Arabische wereld te verliezen. Ze beperken de immigratie van de Joden. Voortaan zullen duizenden illegaal Palestina binnenkomen. Deze ommekeer in de Engelse houding komt in de jaren dat het Europese antisemitisme zijn ongekende vormen krijgt in Hitler-Duitsland. Palestina is dan voor tallozen de laatste kans om aan vernietiging te ontsnappen. Maar tegelijkertijd draait een Arabisch boerenvolk op voor de gevolgen van een drama dat in de zieke Europese samenleving is ontstaan. In het nauw gedreven wendt Engeland zich tot de Verenigde Naties, die zich in 1947 uitspreken voor een deling van Palestina in een Joodse en een Arabische staat. De Arabieren weigeren zich bij deze verdeling van hun land neer te leggen. Maar hun verzet wordt neergeslagen. Op 9 april 1948 wordt het dorpje Deir Yassin uitgemoord en dit is de inleiding tot de vlucht van de Palestijnen. Als op 15 mei 1948 het mandaat ten einde loopt, is oorlog onvermijdelijk. Onmiddellijk wordt de staat Israël uitgeroepen en Arabische legers trekken binnen. Maar onderling verdeeld worden ze teruggeslagen. En de Palestijnen vluchten. Hun gronden worden in beslag genomen. Zij die achterblijven worden de derde rangs burgers van de nieuwe staat. En als Israël in de Junioorlog van 1967 de westelijke Jordaanoever bezet, moeten vele Palestijnen voor de tweede keer vluchten. قبل ما نطلع من فلسطين كنا نعيش فلاحين مزارعين في بلادنا.
كنت يعني ودك تعدل عمري بالعشر سنوات 12 سنة. كان اشتغل في الفلاح في الزراعة. أرضي في منطقة صفد. شاك أعطي لأبو حط بيض. تركنا هذا استعمار واليهود تعاونوا مع بعض وتركنا اياها في سيق وتسلاح، ما تركناها الا الذبح والقصف والتدمير. تدمرت قرانا، تدمرت، قتلت شبابنا، تركنا فلسطين 48. شغال من 48. نحن ما بدأنا بالثورة الا بال 65، بدأنا بالثورة لتحرير بلادنا. والله الوضع كان بالنسبة أول ما احتلونا نحن في 67 كان يعني حياتنا صعبة بشكل غريب. طبعا أنا كنت طالب في الأيام هذيك، أنا كنت ساكن في قرية مثلا في محتلة طبعا تحت سيطرة إسرائيل. والله التحقت بعد ما خلصت دراستي، التحقت طلعت من الضفة إلى الأردن، طلعت بتصريح سنوي على بنا ان اكمل دراستي برا، لانه ما تحتلناش الفرصه انه نكمل دراستنا هنا. التحقت للثوره الفلسطينيه انه في حرب ايلول في 70 عندما ضرب الجيش الاردني العمل الفدائي. انا كنت في الحرس الملكي، الحرس الملكي الاردني. في عندما هاجم الجيش الفدائيين طبعا في 70، انه بصفتي كفلسطيني انا ما بصيرش اني اضرب ابناء شعبي ومخيماتي ودوري. طبعا هناك لي اهل وقرايبي وكلهم في المخيمات. عمالي تركت الجيش، هربت في دبابي من الجيش الاردني انا وست فلسطينيه، والتحقنا الثوره الفلسطينيه. هلا عم جب التراضي، عم مشان بيوت مشان ملجأ مشان كذا، بنعمل عن كل شيء. هي ملجأ وفوق ونعمر بيت. اجت سمعنا حس الطيران جاي من تل البحر. انا كنت رايحه على الدكاني، اجيت ما وصلت شوي الا الطيران قصف. فتت عند ناس هيك شوي، رجعت لهنا ولا لقيت كل البيوت مهدمه. لقاني واحد ولا بقول لي ايد بنتك انقطعت وابنك اتصاوى، كسر المطبخ واللي بقلبه كلياته، ما ضل في بقلبه اشي، وهي مهبط بعده. واحنا نصرخ ونساوي وهالاولاد يركضوا واحنا نركض وهذا، واجت هالطياره علينا هيك. هالطيارات اجت علينا هالغاره، واحنا نركض ونصرخ ونصيح واحنا هذا ونلطب الحيطان، وهاي هذولا وما هبطت، ما حدا عرف وين راحوا وين اجوا. اللي مات مات واللي طاب طاب. وبنت فايته تحت الطاوله، صارت الطيارة تروح وتيجي تروح وتيجي، أجوني مغبرين بالسكن بالعفار بالدنيا. يلا لا يجيب هذيك السيعة، الله لا يجيب هذيك السيعة. أشو واحد بده يحكي على وعده، الله يلعن أبوها العمر. أخو بنيوكي روحي يما روحي روحي، الله يلعن أبوها العمر. لنظل نحكي على وعدنا، الله يقطع إسرائيل والسيعة اللي جت فيها إسرائيل. I am part of the Union of Palestinian Women, which is a part of the PLO. And what we are stressing now, this year especially, on the Education Committee, which is undertaking giving lessons for illiterate adults in the camps. All our work is done in the camps. And so we have in each camp, basically almost each camp, has a school twice a week where illiterate women are taught to read and write.
Also, we are having kindergartens for children who are less than 5 years old. And then we have public meetings in camps where we talk about maternal and child care. Young women, especially young ladies, young women in the camps, all Palestinians, would want to join and work in one way or the other. But they are met with this conservatism of their parents, which are unaccustomed to the idea of a woman walking around doing things by herself. We don't want to cut ourselves totally from our traditions. We want parents to get little by little accept that their daughters get to do what they have to do and join the revolution. منتشر بجميع المخيم، فإحنا بدنا نحاول نكافح هذا المرض. إحنا بدنا نشوف مين في عنده ناس عند الحكة أو شيء، نخبرن ونعطيهن الدواء اللازم حتى يكافحوا هذا الشيء. وإذا بتشوفوا حدا من جيرانكم أو حدا من أخوانكم يعني تقدروا تخبرونا عشان نعطيه كمان نفس الدواء، لأن هذا مرض معدي كتير وبأذي كتير. بصير يعني الغني والفقير مع بعض، يعني مش بس الفقير لحاله. يعني شيء اذا ما انت يعني ما اديت يعني اهم شيء النظافه، يعني ولازم ننظف حالنا احنا ننظف على الوحده، يعني تسحب صار معها صار معها لازم الواحد اذا نهى يروح يدور على العياده في ادوي كثير. وهذا المرض بيجي على التجمعات، يعني ما بيجي على وساخه او على نظافه او على شيء. وبعدين اكثر شيء بيصير بالمدارس بالملاجئ، وقت ما بيصير شو اسمه استنفارات غارات بينزلوا الناس على الملاجئ بتجمعوا. مش عيب هذا العيب، شو هذا المرض؟ هذا مش مرض، لازم ندبر حالنا دغري او نحكي مع حالنا. واحنا بينزلوا عنا على العياده بنعطيهم دواء، مش اذا معهم حكاك بنعطيهم دواء، ودواء كثير منيح بيستفيدوا عليه كثير، وبدهنوا مرتين مره كل يوم. والله تصرت حق انا هذا وحياه الله والله يعني والله وحياه الله جسمي حساسه الواحد يعني. سبعتاشر سنة صوبت في جنوب لبنان حوالي من 3 سنين، وسقطت عندما هاجمتنا القوات الإسرائيلية في جنوب لبنان في مخيم الراشدية. أصبح القصف علينا شديد بالمدفعية، إذن بالعربية. بعدين أصبت في شظية في ظهري سببت لي شلل مصفي. أنا بتمنى يعني إني أرد أطيب وأرجع للقواعد ثاني مرة عشان أهاجم ثاني مرة وأرجع لبلاد، نرجع لبلاد منتصرين. انصبت من قبل الجيش اللبناني، كانت حوادث حاصله بيننا وبينهن على اعتبار بدهنش يخلونا ندخل منشان طبعا نأدي الواجب منشان فلسطين. واصبت بشلل نصفي من جراء طرقه استقرت في العمود الفقري. من بعد ما انصبت جابوني على دخلوني المستشفى، واجيت بمستشفيات الهلال الاحمر الفلسطيني وبدأت بالعلاج. I am born in Palestine. اليوم احنا امتحانات. اليوم عملنا انجليزي. ناس انجليزي؟ سبعتاشر سنه امبارح؟ مصايب بس عربي حساب. بس. لك مصايب حساب. وعربي حساب.
تحضر اليوم؟ أعطونا وظيفة سابوا عربي وعملنا العام جديد اليوم. وما زلنا بنحمل البندقية من شان نقاتل حتى نسترجع بلدنا. مين هي أشهر البلاد أو أشهر المدن الموجودة في بلدنا فلسطين؟ أنت القدس. مدينة أخرى غير القدس؟ أنت عكا. ممتاز. أنت يا شاطر حيفا. ممتاز. حيفا. أنت يا شاطر يافا. ممتاز. مين بيقدر يقول لي شو أشهر الأشياء الموجودة في بلدنا فلسطين؟ المنتوجات اللي ببلدنا، أنواع الفواكه، في عنا أشياء مشهورة كثيرة بفلسطين، والآن إسرائيل عمال تستفيد منها كثير، عمال تصدرها للخارج، شو هي شاطر؟ الليمون، البرتقال، الحمضيات يعني.
داخل سارة. اصبر اصبر